Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer des gâteaux au fromage, très bons et super faciles. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة اش ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر دي جاتو بالفرماج لذاذ بزاف وساهلين التحضير، نتمنى يعجبوكم. وبالنسبه للمكونات العجين غادي نحتاجو جوج ديال البيضات. Pour la pâte, on aura besoin des œufs, السكر، le sucre، رشة ديال الملح، le sel، farina، la farine، مبشور حامضة، le zeste d'un citron، والزبدة دايبة نقدروا نعوضوها بالزيت، le beurre fondu، on peut le remplacer par l'huile. Dans un bol, je mets les œufs وفي واحد الإناء غادي نوضع البيض. نضيف ليه السكر والملح. Je rajoute le sel et le sucre. نضربهم مزيان. نضيف لهم مبشور ديال الحامضة. Je rajoute le zeste de citron. نضيف الزبدة، le beurre. نخلط مزيان ونضيف الفرينة شوية بشوية. Je rajoute la farine. من الأحسن نديرو شوية بشوية باش ما نحصلوش على واحد العجينة اللي هي قاصحة بزاف، لأن كما كنعرفوا البيض بعض المرات يكون متوسط اولا كبير، والفرينة كاينه اللي كتشرب اولا اللي ما كتشربش. انا هنا استعملت تماما 300 غرام. كما كتشوفوا معايا حصلت واحد العجينه متماسكه. Je mélange bien tous mes ingrédients jusqu'à obtenir une pâte homogène. كونت واحد الكره وغادي نوضعو في واحد البلاستيك غذائي ونحطو في الثلاجه لمده نص ساعه. J'ai formé une boule avec la pâte. Je mets ma boule dans un sac alimentaire. Je le place au frigo pendant 30 minutes. في هذا الوقت هذا غادي نحضر لا كريم. Je vais préparer ma crème. عندي مبشور ديال الحامضه، لو زيست دان سيترون، الفرماج الابيض. انا استعملت الماسكاربون، تقدروا تستعملوا بيرلي او جبلي. الفرماج بلون، moi j'ai utilisé الماسكاربون، السكر، لو سكر، جوج ديال البيضات، لي زو. اول حاجه غادي نفصل البياض على الصفار. Je sépare le blanc du jaune. نضيف السكر الصفر. Je rajoute le sucre ami jaune d'œuf. نضيف المبشور ديال الحامضة. Je rajoute le zeste de citron et le fromage blanc. نضيف الفرماج الأبيض. نخلط مزيان هاد المكونات. Je mélange bien les ingrédients. نكمل غير بالسباتول. نطلع البيض ديال البيض يولي بحال الثلج. Je monte le blanc en neige. من بعد نضيف البيض ديال البيض الخليط الاول ديال الفرماج وغير شويه بشويه باش البيض ما يتكسرش. Je rajoute ma meringue au premier mélange de fromage. Je mélange tout doucement pour ne pas casser le blanc. من بعد ما دازت 30 دقيقة على العجين غادي نكون واحد الحربول. Après les 30 minutes, je vais former un boudin avec ma pâte. Je coupe en 12 morceaux. نقطع هذاك الحربول على 12 قطعة.
نكون كويرات. Je forme des petites boules et j'essaye d'aplatir mes boules en forme carrée. Si vous avez un emporte-pièce, sinon vous faites comme moi. غادي نسطح كل كرة على شكل مربع. الا توفرت عندكم هذيك القطعة مربعة، الا ما توفرش ديروا بحالي. خديت واحد المول ديال الكاب كيك وضعت فيه المولات ديال الورق، وغادي نوضع فيه كل مربع كما كتشوفوا معايا. dans un moule à cupcake j'ai mis des petits moules en papier et je vais mettre la pâte carrée comme vous voyez sur la vidéo. نحاول نكون مربع، ومنين نديرو في المول ديال الورق نطويه شويه باش نكون واحد الوريضه. وغادي نعمر هذوك الطويسات بالفرماج. Je vais garnir la pâte avec le fromage. وغادي نسدهم من بعد كما كتشوفوا معايا. Je rabats les bords de chaque gâteau. سخنت الفران على 180 درجة وغادي نوضع فيه الجاتو ديالي. préchauffer le four à 180 degrés. Je vais enfourner mes gâteaux. كما كتشوفوا معايا المراحل ديال الجاتو في الفران. نحاولوا ما نخلوش يتحمر بزاف باش العجينه ديالنا ما تقصحش. on le laisse pas trop longtemps au four pour que notre pâte ne durcisse pas. Une fois cuit, on dépose les petits moules sur une grille. من بعد ما طاب الكاطو ديالي غادي نوضعو فوق واحد الشبكه باش يبرد. انا غادي تردو البال غير بشويه لان رطبه بزاف. il faut faire doucement parce que notre gâteau est mou. من بعد ما برد مزيان رشيتو بالسكر كلاصي. une fois mes gâteaux sont refroidis, j'ai saupoudré de sucre glace وقدمتهم بالصحة والراحة. ما غوسيت بريت كما كتشوفوا معايا كيجي المنظر ديالهم زوين بزاف. نقطع معكم وحده شوفوا كتجي من الداخل كيجي خفيف بزاف ورطب واحد المذاق رائع. Mon gâteau est super moelleux, très délicieux. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها، ولا جربتوها ما تنساوش تردوا عليا الخبر. On se donne rendez-vous mercredi prochain ان شاء الله pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار الاربعاء مع وصفه جديده. دمتم في رعايه الله والسلام عليكم.